سورة الفاتحة بس. الله أعلم. مجاور قريب كلام صاحب صدق محمد وعلي محمد بانياني فرش آزادة فرش آزادة اپنی پاک بارگاہ دے منظور قبول فرما انہاں دے مارز کلا دے بگو فرما انہاں دے بچن دی حاجت دراز فرما انہاں دے گھریں تکلیفاں پریشاناں دور فرما جتنے حاضرین تشریف فرمائیں منا مولا انہاں دے نیک حاجات پورے فرما تو دیکھن جانن والا خالق منا مولا تو سمیع بصیر ہے سمیع علیم ہے منا مولا تو دل دے راز جاننے منا مولا جتنے حضرات تشریف فرمائیں منا مولا انہاں دے نیک حاجات اپنی پاک بارگاہ دے منظور قبول فرما کوئی من بیمار ہے صدقہ جناب بیمار کربلا دا او کو شفائے کاملہ عطا فرما جڑے تنگ دست ہیں انہاں کو روزی فراغ عطا فرما محمد و آل محمد دے واسطے ذکر حسین دے واسطے منا مولا انہاں دے ہر قسم دی آفات بلا تو کاج کے منا مولا سارے وارث بار میں آقا دے جن دور فرما ان اللہ اصطفى آدم و روح و آل ابراہیم و آل عمران و آل العالمین ورحمه برحمتك يا ارحم الراحمين اللهم صل على محمد صلوات پڑھو آل محمد اپنے ٹرائی دی قبولیت واسطے صلوات پڑھو اللهم صل على محمد بانیان مجلس دی قبولیت واسطے صلوات پڑھو اللهم صل على محمد کعبے کے گرد آج ہجوم کثیر ہے بسم اللہ آؤ آواز دے پاسے نہیں دیکھنا دوجا تیجا نہیں ہے طبیعت تھوڑی نساز ہے کعبے کے گرد آج ہجوم کثیر ہے سائل کی آرزو میں طفل و پیر ہے اس میں غریب بادہ کشوں کا نہیں قصور سب نے یہ سن لیا ہے کہ ساقی امیر ہے صلوات پڑھو آل محمد سلوات پڑھنا ثواب ابتدا مجلس دی مولا تو زندگی دراز کرے کھل کے سلوات پڑھو زندگی دراز ہوں فرشتے عرش کے ہوں جا کے ہوں باغ جنا والے فرشتے عرش کے ہوں جا کے ہوں باغ جنا والے یہاں والوں سے آنکھیں کیا ملائیں گے وہاں والے علی کے در سے روٹیاں لیتے رہے اکثر زمین والوں کے ٹکڑوں پہ پلے ہیں آسمان والے سونی صلوات پڑھو آل محمد دی ذات ہے میں جناب کوئی قصیدہ سنانا چاہنا آواز دا گزار ہے لیکن تواری دعا نہیں بسم اللہ سے بسم اللہ سے آپ نے استاد سائیں منظور شیخ پورے آلے انہوں دا میں پڑھ دے انہوں دے قصیدہ کمبر صاحب انہوں دے دی بسم اللہ سے صلوات پڑھو آل محمد مرسل حیرت وچ دس دین کیا رتبہ جہان عام کوئی انسان بطول دے بچڑے دا بسم اللہ صلوات پڑھو آلے محمد تیرا دم بھرتے رہیں گے ماتم تیرا اللہ کی قسم کرتے رہیں گے فرمیدن تو لاکھ چھپے پردے میں اے روح یزیدی لعنت تیری تصویر پہ ہم کرتے رہیں گے نعرہ حیدر شیر سنے دا جناب کو وداج مسلم اکھویندہ اسلام اسلام کرے دائے ودا اچیاں باگہ دے دائے کدیے بھی جہار سچے دائے
اے ویدان بطول د بچڑے دا اچھی صلوات پڑھو آل محمد دبال بھی سونی صلوات پڑھو آل محمد میں جناب کو مصائب سنانا آواز نزا قطیم ہے لیکن تھوڑے جن ذکر مصائب سنانا چاہنا جیتے جی تشریف فرماؤ اللہ پر زندگی دراز فرماؤے بند پردہ بسم اللہ میں آگے عرض کیتے آواز دے پاسا نہیں دیکھ بسم اللہ بزرگاں دا باندھے بزرگ زاکر جڑے قبراں دی زینت بن گئے تطہیر دے نوری او بیلے نے وہ جڈا چھوڑیا بندرگاہ کو تے آہی سارا پور مسافراں دا دیکھے ول ول کے سغرا سغرا کو کھڑ کے صبر دے ساحل تے وہ دتی بھین نے حکال بھرا گو کیا ذرا خیال رکھے میرے پھپھیاں دا تو جانی ہے بسم اللہ بسدار آباد رہ بسم اللہ ایک بیا پرانا جا بند تمہیدی بند کشتیال محمد دیو لڑھ دی گر ویلے پئیے تے ہی کا ہستی نکھڑی پور وچوں جیڑی در تے ڈہ دی رہیے آہدے راوی سین مری کو محسوس یتیمی تھئیے او متا کوئی آکھے لگی نال آسورا ہر سجان دو نہ دی ہکو فی ستر مسائل دی رون والے مومن آو بنی ہاشم دے جوان گھوڑے تے چڑھ چڑھ کے لنگ دے پین جڑا جوان آندا ہے سغرا دا سلام کریندا ہے بسم اللہ سے نامے نمبر تے ایک جوان آیا ہے جے گھوڑے جا لگا ما چھوڑے نویا تے متھے تیرا کے میرے دیکھ اللہ واسطے بسم اللہ میرے دیکھو مولا زندگی دراز فرماؤنے نامے نمبر تے ایک جوان آیا جے نوے لگا ما چھوڑے ان گھوڑے دیا نوے ہاتھ متھے تیرا کیا دے بھین میرا آخری سلام ہوئی بی بی دی آواز دیے تو میں کو گھوڑے تے چڑھ کے سلام نہ کر تو تلے لے اکبر دی آواز دیے بابا ناراض سی جڑے اکبر کے بابا ناراض سی بی بی دی آواز دیے بابے دی میں زامن تو تلے لے روڑ والے مومن اکبر بھین دی من کے گھوڑے تو لتھا ہے بی بی دی آواز دیے ویندا دا پیے جنا شادی کرے میں کو ضرور سنواوے اسی کو فکر مسائب دا آواز دیے جنا شادی کرے میں کو ضرور سنواوے آواز دیے بھائن وعدہ ہویا ضرور سنوے سا آواز دیج وعدہ نہ کر کوئی نشانی دے کے وین ادادار مرے آقا دے جو نشانی دا نام آیا ہے اکبر نے مدری لہا دیتی ہے آواز دیے پکی نشانی نہیں اکبر دی آواز دیے بھائن تو تجویز جا کر بی بی دی آواز دیے او نشانی دے جڑی ناوی دی دیگر تک نہ مٹے آواز دی کیڑی نشانی بس یو فکر مسائب دے ادادار مرے آقا دے بی بی دی آواز دی میں ویڑے دی زمین صاف کریں دیا تو میں کو پیرا دے نشان لالا کے نیتی ویڑے